بسم الله الرحمن الرحيم. المحاضرة الثانية، كما اتبعنا في المحاضرة الأولى بنبدأ بتحديد الأوبجكتيفز وبعدين الكي تيرمز وبعدين المادة العلمية. This unit 13, our objectives after studying this unit, you should be able to, number one, understand what is a matrix and the mathematics of a matrix. Number two, know how to solve a system of linear equations using matrices. Number three, using matrices in solving practical problems. الكي تيرمز، الكي تيرمز ده ضروري ان احنا نعرفها في الاول ونذاكرها قبل، عشان عارفين كلنا ان احنا في الانجليزي كنا كويسين، بس احنا عشان نفتكر جميعا. معادلة الخط المستقيم يعني linear equation، الاحلال substitution او التعويض، الحذف والاستبعاد elimination، المصفوفة matrix، صف يعني رو، عمود كولن، لان احنا عارفين ان الماتريكس contains from some of rows and some of column. درجة المصفوفة dimension of a matrix or the order of it. المحددات determinants، معكوس المصفوفة the inverse of the matrix. المصفوفة المدورة او المصفوفة المبدلة transposed matrix. مصفوفة الوحدة identity matrix، وهي مصفوفة جميع عناصرها صفر فيما عدا القطر الرئيسي. وبعدين بعد ما نتقدم في الـ systems of linear equations، for example this is a matrix from the dimension 3 by 3، عدد الأعمدة 3 وعدد الصفوف 3. الكولمز بتبقى رئيسية، الروز بتبقى صفوف. الاوردر اوف ذيس ماتريكس، ذا اوردر اوف ذيس ماتريكس ام باي ان، وير ام ذا نمبر اوف روز ان ذا فيرست اند ان ذا نمبر اوف كولمز. اف ام ايكوال ان، ات از كولد سكوير ماتريكس. مين اوبريشنز اوف ماتريسيز، other title the mathematics of operation. The first terminology equality matrices او تساوي المصفوفات. If A and B are equal, if they A and B are equal if they are of the same order and if corresponding enters. العناصر المتناظرة أي العناصر التي تحتل نفس الترتيب are equal. In this case we write A equal B أو matrix A equal matrix B. Like this examples A for the first column 4, 5. The second 3, minus 2. The third column 2, 1. And matrix B for the first column 4, 5, the second column 3, minus 2, the third column 2, 1. يبقى العناصر هنا عدد الصفوف بيساوي عدد الصفوف، عدد الأعمدة بيساوي عدد الأعمدة، العناصر المتناظرة اللي بتحتل نفس الترتيب في الصف أو في العمود متساوية. The first operation أول عملية we know that the operations of mathematics additional values أو الجمع أو summation وبعدين subtracting الطرح وبعدين multiplying الضرب وبعدين division القسمة. We have begin with adding two matrices. Every operation have a condition. Condition يعني شرط، لها شرط. To add two matrices they
must have the same order then add the corresponding interest. الأول لازم تبقى من نفس الدرجة، يعني عدد الأعمدة في الأولى يساوي عدد الأعمدة في الثانية، وعدد الصفوف في الأولى يساوي عدد الصفوف في الثانية. For example we find A plus B أو find matrix A plus matrix B if A equal the first column 5 minus 3 0 the second column minus 3 4 7 and the matrix B the first column minus 2 3 4 the second column 1 0 minus 3. السوليوشن أو الحل، يبقى بنحط الاثنين مع بعض جنب بعض بنفس الترتيب as they required زي ما هو مطلوب A plus B first A plus B، وبعدين بنجمع العناصر المتناظرة الأول من الصف ومن العمود مع الأول من الصف والعمود، وبالتالي في الجمع أو في الريزلت أو في البرودكت الناتج أول عنصر 5 plus minus 2 5 is the first in the first column in the first matrix minus 2 is the first entry in the first column in the second matrix and the first in the first row 5 minus 2 the result 3 then minus 3 plus 3 because our operation must be columns minus 3 plus 3 equals 0 0 plus 4 equal 4 then the second column in the summation في المجموعة minus 3 plus 1 يبقى الريزلت minus 2 4 plus 4 0 equal 4 7 minus 3 4 اذا المصفوفة الاخيرة دي هي بتديني النتيجة بتاعة الجمع. يبقى to add two matrices يبقى they must apply the condition. The condition consider as a rule to make addition to make addition أو summation يبقى هنا ده that the two matrices must be from the same order. The second operation subtracting two matrices. To subtract two matrices they must have the same order. The same condition in addition. You simply subtract corresponding interest. يبقى احنا بنطرح العناصر المتناظرة. وفكركم بقواعد الطرح اللي كنا بناخدها في اعدادي في اول ما اتعاملنا مع الماينس ومع البوزيتيف مع النيجاتيف، ان انا هنا بغير اشارة المطروح، الشيء المطروح بغير اشارته وعمل ترانسفيرنج او تشينجنج للسبتراكتنج تو بي لايك اديشن. هنا بيقول لي يو سمبلي سبتراكت كورسبوندنج انترست. فور اكزامبل فايند A ماينس B، اذا B هي المطروح وA هي المطروح منه. A the first column 951 minus 203 468 والسكند matrix B الفيرست column 41 minus 2 053 7 minus 42. The solution for this example هنا A minus B يبقى 9 minus 4 in the 9 minus 4 the result is 5 then 5 minus 1 the result is 4 in the result of subtracting then minus 1 minus minus 2 means 1 positive 2 the result is 3 the first column in the result 5 4 3. By the same way we try to subtracting the second column minus 2 minus 0 result minus 2 0 minus 5 result minus 5 3 minus 3
equal 0, then the second column in the result minus 2 minus 5 0. To determine the third column, عشان احدد العمود الثالث in the result matrix, يبقى هنا by the same way 4 minus 7 in result minus 3, 6 minus minus 4 the result is 10, then 8 minus 2 6. إذن المصفوفة الأخيرة هي النتيجة بتاعة الطرح مصفوفتين. يبقى احنا خدنا الجمع وخدنا الطرح. نكمل multiplying matrix. There are a condition. There is a condition to multiply a matrix. عشان اضرب مصفوفتين. A اضربها في matrix B. ولذلك the number of columns, عدد الأعمدة في of the first must, عدد الأعمدة في الأولى must be equal with the number of rows of the second matrix. عدد الأعمدة في الأولى يساوي عدد الصفوف في الثانية. عشان نطبق الكلام ده. Example number one. Find the product of the two matrix as follows. هذه المصفوفتين. المصفوفة الأولى A contains from two columns and three rows. الفيرست كولم 6 2 4 2 3 1 والسكند بي ماينس 5 4 1 ماينس 2 2 7. هنا بنحط المصفوفتين جنب بعض وبعدين بنضرب صفوف الاولى في اعمده الثانيه. في الاول لازم نتاكد من توافر الشرط, وعشان كده انا كتبت افتر كلمة solution the rule of multiply, يعني قاعدة الضرب is applied, تنطبق, because the columns in matrix A equal to and the rows in matrix B equal to. So علشان كده بكتبهم جنب بعض اهو, بمشي في الاولى صفوف وفي التانية اعمدة. حاصل ضرب كل صف في عمود بيديني عنصر في الريزلت اهو. لو رجعت انا هنا عندي اهي, ايوه كده. الصف الاول هنا في المصفوفه الاولى 6 3, العمود الاول في الثانيه ماينس 5 4. ده العنصر الاول, انا بضرب الصف في العمود, كل عنصر بضرب الكورسبوندنج انترز. الاول في الاول 6 ملتبلاي ماينس 5 الريزلت ماينس 30 plus 3 multiply 4 12, then the result must be minus 18 كما يتضح من على السبورة الوقت. 6 multiply minus 5 plus 2 multiply 4 الريزلت اهي, الريزلت اهي minus 22, لان هي ناقص 30 وزائد 8. ونكرر نفس الحكاية 2 multiply minus 5 plus, هنا صفوف الأولى في أعمدة الثانية, صفوف الأولى في أعمدة الثانية. العمود الثاني هنا العنصر بتاعه 2, عايزين نعرف مع بعض جت 2 ازاي. هنشوف اهي, هذا المصفوفتين تحت عندي اهو, ال 6 3 ده الصف هنا هضربه في 1 minus 2, يبقى 6 ملتبلاي 1 هنا. اهي بنضرب صفوف الاولى في اعمدة الثانية. بعد ما بخلص صفوف الاولى في اعمدة الثانية ابتدي اكرر تاني صفوف الاولى في العمود, في العمود الاول, وعن صفوف الاولى في العمود الثاني, وعن صفوف الاولى في العمود الثالث. تعال نشوف هنا, نلاقي الحكاية دي اهي موجودة اهي. الصف الاولاني زي ما قلناه اللي هو 6 و 2 مضروب في العمود الاول ماينس 5 و 4. الصف الثاني اللي هو 2 و 3 مضروب برضه في ماينس 5 و 4. الصف الثالث اللي هو 4 و 1 مضروب في ماينس 5 و 4. ننقل بعد ما خلصنا الحكايه دي, ننقل ثاني صفوف الاولى اجين ثاني في العمود نمره 2, يبقى 6 ملتبلاي 1 بلس 2 ملتبلاي 2. هنا الثاني 2 multiply 1 plus 3 multiply minus 2, 4 multiply 1 بعدين 1 minus 2.
يبقى صفوف الاولى في العمود الثاني، وبعدين اعمل ريبيتنج صفوف الاولى ثاني في العمود الثالث. 6 ملتبلاي 2 بلس 2 ملتبلاي 7، 2 ملتبلاي 2 بلس 3 ملتبلاي 7، 4 ملتبلاي 2 بلس 1 ملتبلاي 7. The product of multiplying is the result like in our board على السبورة. يبقى هنا الضرب قلنا الكونديشن بتاعه عدد الأعمدة في الأولى لازم يساوي عدد الصفوف في الثانية. لو خدنا example 2 بيقول لي find the product of B multiply A عكس الأولانية in the previous example. ادي بنكتب B multiply A الفيرست بي والملتبلاي اي بي اهي الفيرست كولن ماينس 5 4 السكند 1 ماينس 2 الثيرد 2 هنا 7 الماتريكس اي الفيرست كولن 6 2 4 2 3 1 الكونديشن از وي ديتيرمند بريفيوس زي ما حددناه قبل كده ان عدد الاعمده في الاولى لازم يساوي عدد الصفوف في الثانيه. صح الكلام ده؟ عدد الاعمده في الاولى 3 وعدد الصفوف في الثانيه 3، فننقل هنا على اللي بعديه. ده ملتبليكيشن رول او قاعده الضرب از ابلايد علشان عدد الاعمده في الاولى يساوي عدد الصفوف في الثانيه. طالما هو ابلايد نبتدي نحسب، بنضرب صفوف الاولى في اعمده الثانيه. الصف الاول ماينس 5 1 2 لما اضربه في عمود الناتج بيديني انتري او بيديني عنصر، يبقى ماينس 5 ملتبلاي 6 بيديني ماينس 30، وبعدين 1 ملتبلاي 2 يديني 2، وبعدين 2 ملتبلاي 4 تبقى 8. السميشن المجموع بتاع الكلام ده كله ماينس 20، ماينس 20. نكرر تاني، الصف ذا سكند رو multiplying the first column in the second، يبقى 4 multiply 6 ب 24، minus 2 multiply 2 minus 4، 7 multiply 4 28، اللي السميشن بتاع الكلام ده 48. يبقى هنا بعد ما خلصنا كل صفوف الاولى في اعمده الثانيه الناتج 1 column. نكرر تاني repeating نفس الصفوف الاولى في العمود نمره 2، 5 ماينس 2 يبقى ماينس 10، ماينس 5 ملتبلاي 2، 1 ملتبلاي 3، 2 ملتبلاي 1 يبقى السميشن ماينس 5. وبعدين الصف الثاني في الاولى 4 ماينس 2 7، 4 ملتبلاي 2 تبقى 8، ماينس 2 ملتبلاي 3 تبقى 6، 7 ملتبلاي 1 تبقى 7، الريزلت 9. يبقى المصفوفه الاخيره اون ذا رايت هاند اللي على اليمين يبقى هي البرودكت او حاصل الضرب. بيقول باي كومباريزون بالمقارنه ذا بريفيوس تو اكزامبلز وي كونكلود نقدر نستنتج ان A في B لا تساوي ان ايكوال العلامة دي علامة عدم التساوي unequal B multiply B multiply A، مع العلم ان احنا في algebraic quantities عارفين ان ألف في B بيساوي B في ألف، لكن if ألف matrix and B matrix يبقى المصفوفة ألف في المصفوفة B قد لا تساوي مصفوفة B في المصفوفة A. الاكزامبل نمبر 3 ان ملتبلاينج بيقول لي فايند ذا برودكت اوف A ملتبلاي B اند B ملتبلاي A. هنا اهي ادي A دي بنسميها ايدنتيتي ماتريكس مصفوفة الوحدة. القطر الرئيسي اللي هو 1 1 1 ده كل عناصره يساوي 1، باقي العناصر كل عناصرها بيساوي 0. المصفوفة B هي 1 4 7 2 5 8 3 5 9. بنطبق قواعد الضرب صفوف الاولى في اعمده الثانيه، صفوف الاولى في اعمده الثانيه وبيديني النتيجه. بنيجي للديفيجن اوف ماتريكس.
بيقول لي الديفرز دي تختلف from the division of algebraic numbers عن القسمة في الأرقام الجبرية. So if we have two matrices A and B, then A divided B cannot be reached, ما نقدرش نوصل لها directly, but there is an indirect method called matrix inverse. يعني انا عايز اقول على سبيل المثال لو احنا نقلنا كده, عايز اوضح حاجة, الديفيجن في as operation in matrices فيها شبه لكن ما نقدرش نوصل لها directly. لو قلت A divided B يبقى A multiply 1 over B او inverse, الريزلت هنا equal 1. But if A is a matrix divided B, it cannot be matrix A multiply inverse of B, على ان الريزلت او البرودكت بتاع حاصل ضرب A في مقلوب المصفوفة B يبقى بيساوي الايدنتيتي ماتريكس. لو كانت من الدرجة 2 و 2 تبقى دي ممكن يبقى شكلها كده 1 0 0 1, لو كانت من الدرجة 2 و 2. اما لو كانت من الدرجة 3 و 3 فيبقى شكلها كده 1 0 0 1 0 0 0 1 0 0 0 1, الايدنتيتي. وبالتالي احنا بنتحايل على عمليات القسمة وبنختصرها ونقول عليها finding, مهم جدا, the inverse, المقلوب, inverse of matrix. طيب ليه؟ علشان احنا نستفيد من الخاصية دي, من البروبرتي دي في ايجاد او في ايجاد القسمة بين المصفوفتين. طيب لو احنا عملنا كده, لو احنا عملنا كده في اللي كده, يبقى عندي لازم اتحولت الديفيجن الى الى عملية finding the inverse. طيب هنا عندي اهي to find the inverse, to find the inverse of a matrix, there is a condition. Condition number one بيقول هنا علشان اوجد المقلوب او find the inverse, هنا هو لازم number one ان determinant of a matrix المحدد المصفوفة must be an equal zero, لا يساوي صفر, لا يساوي صفر. يبقى شرط الحصول على الانفيرس ان المحدد, كلمة الديترمينت دي والماتريكس الاثنين بنسميهم ماتماتيكس اوف سيتس او رياضيات المجموعات. الديترمينت ده عبارة عن فيجر express on value. لو كان على سبيل المثال كده دي 3 2 وهنا 1 4, تبقى ده محدد من الدايمنشن بتاعته 2, and the equal value تساوي القطر الرئيسي اللي هو بيساوي 3 multiply 4 minus 1 multiply 2, يبقى معناها هنا ده equal 10. والdeterminant لو كان من الدرجة 3 و 3, مش هنكتر عليكم, هيكون 3 2 4 1 7 6, هنا هو 8 1 9 3. we can find this value by the rules, but it is out of our methodology, ده خارج منهاجنا لاننا بنتكلم, لكن as a condition to find the inverse of a matrix, محدد المصفوفة الأصلي يجب ألا يساوي صفر, لأنه هنا عندي بنستخدم. Number two أو
كونديشن نمبر 2، الكونديشن نمبر 2 اهو بيقول لي ان ات ماست بي سكوير، ان المصفوفه ات ماست بي سكوير. سكوير يعني مربعه، يعني مش هتبقى مصفوفه زي الامثله اللي فاتت. وعلى هذا الاساس لو احنا رجعنا للكلام اللي عندنا هنا ده الديفيجن، هتلاقيني كاتب لك هنا اهو بيقول لي it differs from the division of algebraic numbers. So if we have two matrices A multiply B then A divided B cannot be reached، ما نقدرش نوصل لها directly. But there is an indirect method called matrix inverse. طيب الكونديشنز تو فايند ذا انفيرس اوف ذا ماتريكس، ان الديتيرمينانتس او محدد المصفوفه اوف ماتريكس ان ايكوال زيرو اند ات ماست بي سكوير ذا فاليو اوف ديتيرمينانتس فروم ذا سكند اوردر اهو فور اكزامبل 4 3 2 8 يبقى ايكوال او اكسبريس اون ا فاليو. وي كان فايند ذيس فاليو باي ملتبلاينج ذا مين فيكتور 4 multiply 8 minus 2 multiply 3 then this determinant equal 42 and the value of the determinant from the third order، لانه هنا من الدرجة التالتة بيساوي، بعمل بعيد زي ما انت شايف اهو العمود الاول والعمود الثاني خارج المصفوفة، وبعدين يبقى عندي ثلاث اقطار بتبتدي من الليفت سايد تو ذا رايت سايد 1 1 - 1 2 0 2 3 2 1. يبقى هنا قيمه المحدد فروم ذا ثيرد اوردر عباره عن الاقطار الموجبه اللي بتبتدي فروم ذا ليفت سايد تو ذا رايت سايد ماينس الاقطار السالبه، ماينس دي الاقطار الموجبه ماينس الاقطار السالبة اللي هي بتبتدي begin with the right side to the left 2 multiply هنا اهي 3 1 2 الاول وبعدين 1 0 1 وبعدين 1 0 1 ايوه وبعدين 2 2 - 1. الفرق بين الاقطار الموجبة والاقطار السالبة بالخاصية دي بيديني قيمة المحدد اللي من الدرجة الثالثة، المحدد اللي من الدرجة الثالثة. Find the inverse by using the pivot reduction theorem. دي نظرية اسمها نظرية التخفيض المحوري، ان انا بحط المصفوفتين جنب بعض، الماتريكس اللي انا عايز اجيب مقلوبها جنب منها مصفوفة الوحدة اللي هي الايدنتيتي ماتريكس، وبعدين اجري عمليات التخفيض على الصفوف. وعشان كده بيسموه بيفوت ريدكشن ثيرم، نظرية التخفيض المحوري from the matrix A multiplying اهي الايدنتيتي، بعدين بعمل reducing by pivot rows operation، بتعامل مع كل صف على انه وحدة واحدة واخفضه. اخفضه يعني ايه؟ يعني احوله الى ما يماثله في مصفوفة الوحدة. وعلشان اخفضه ببتدي بالعنصر اللي المفروض يسمى واحد، بنسميه الكي اوف بيفوت، مفتاح التخفيض. هنا ان ذا ريزلتنج ماتريكس از اوف ذا فورم 1، اذا انا حولت المصفوفه الاصليه بقت هي مصفوفه الوحده، الناتج الناحيه الثانيه اللي عمل له ريبليسمنت مكان مصفوفه الوحده يبقى هو المقلوب. ذات از If the identity matrix appears on the left side of the bar, then B is the inverse of A, otherwise A has no inverse. ننقل نشوف. For example، هناخد الأول مثال بسيط. Find the inverse of A. If A equal the first column 2 4 3 - 1. بنضعها الأول في الفورمة بتاعت المقلوب. أدي السوليوشن أهي. بنكتبهم الاثنين جنب بعض، دي فورمة المقلوب. المصفوفة الأصلية الأورجينال
اللي هي المراد ايجاد مقلوبها 2 4 3 ماينس 1، جنب منها الايدنتيتي ماتريكس 1 0 0 1. يبقى الصف الاولاني هسميه ار سمول 1 للتخفيف، والصف الثاني هسميه ار سمول 2. وبعدين اجري بتعامل مع كل صف از يونت. ال 2 ريديوس ذا فيرست كولم فور اكزامبل، ذا فيرست انتر هير 2. How I can change 2 to be 1 like and then. And how we can by this result transfer or change 4 to be 0. This is the first step in finding the inverse. Reducing the first column. أخفض العمود الأولاني. نشوف كده مع بعض أهو. الناتج من الأولاني. لو رجعت للي فات اهي، اهي تحت في تحت اهي الاثنين، ازاي احولها الى واحد؟ فهقول by dividing the first row او r1 on 2. The dividing here every element every entry اقسمه على 2، يبقى الاولاني 1 والثانيه 3 اوفر 2 والثالثه 1 اوفر 2 والاخيره 0. After changing the first row it begin by the key of pivot 1. How I can remove 4 by this result. اقول multiplying the first row او the result of step A by minus 4 and adding the second row بناقص 4 عشان نجمعها مع زائد 4 تبقى 0. وعلى هذا الاساس هتلاقي احنا مطبقين هنا اهو reducing the first column. اخفضه ازاي؟ ان انا اجيب الصف الاولاني اسمه على 2 بيساوي الصف الاولاني قبل التخفيض في نص، وبعدين اهو بقى 1 3 over 2 1 over 2 0، ويبقى ده الصف الجديد عشان كده سميته كابيتال ار 1. وبعدين اللي تحت منه هناك 4، انا عندي هنا ازاي انا الغي الاربعه واتعامل مع كل صف على انه وحده واحده. فقلت لك الصف 2 اللي فوق ناقص النتيجه اللي انا عملتها في A مضروبه في 4، فعشان كده R2 اللي هو اللي فوق small minus 4 R1 capital. هيبقى كده ال1 في minus 4 بminus 4 لما اعملها addition مع positive 4 equal 0. طيب ال 3 over 2 لما اضربها في minus 4 تبقى minus 6، لما اجمعها مع minus 1 تبقى minus 7. الهاف لما اضربها في ماينس 4 تبقى 2، لما اجمعها مع 0 تبقى ماينس 2. هنا الزيرو هنا لما اضربه في ماينس 4 بزيرو، لما اجمعه مع 1 يبقى 1. يبقى دي الريزلت اوف ريديوسنج ذا فيرست كولم. باي ذا سيم واي فروم ذيس ستيب اي تراي تو فايند ذا سكند ستيب. Second step reducing the second column from this result. Second column here 3 over 2 minus 7. To reduce any column I must begin with the element which must be changed to be 1. Here minus 7. The beginning of reducing the second column. Then the result بتاع R capital 2 اللي هتبقى الخطوة A. يبقى R small برجع تاني لنفس الرمز علشان هي عملية تغيير فقط، هيساوي الناتج في الفيرست ستيب اللي هو الماينس 7. How can I change minus 7 to be 1؟ يبقى هنا هو minus 7 لو انا ضربتها في minus 1 over 7 بيديني 1. وبعدين زي ما عملت كده في العنصر ده اعمل في باقي العناصر، فهتلاقي الصف الثاني عندك
0 لما اضربه في ماينس 1 اوفر 7 ب 0. ماينس 7 ملتبلاينج ماينس 1 اوفر 7 ب 1. زين ماينس 2 لما اضربها في ماينس 1 اوفر 7 بقى بوزيتيف 2 على 7 او 4 على 14. وبعدين هنا بعد ماينس ال 1 لما اضربه في ماينس 1 اوفر 7 ماينس 2 اوفر 14. طب لما انا اعمل كده يبقى انا عندي على طول نتج عندي هنا تخفيض. هنا الاوريجينال ماتريكس تشينجد اصبحت ايدنتيتي ماتريكس، وبقى عندي هنا ماتريكس جديده ريبليسمنت ذا ايدنتيتي ان ذا بيجيننج. ذن ذا انفيرس ماتريكس 1 اوفر 14 الفيرست اليمنت، السكند اليمنت 4 14 يبقى ده الفيرست كولن، السكند كولن 3 اوفر 14 ماينس 2 اوفر 14. علشان تو بي او تو كونفيرم ذس ريزلت، عشان اتاكد منها او بيقول وي شود فيريفاي، يجب ان نتاكد او نتحقق او نثبت صحه العمليات الحسابيه اللي احنا عملناها، ان انا اضرب A في الانفيرس بتاعها ولازم الناتج يديني الايدنتيتي. يعني لو انا ضربت المصفوفه الاصليه في المقلوب يبقى الناتج لازم يديني مصفوفه الوحده. الحكايه دي بستعين بيها في حل المعادلات solving systems using matrix and inverses. انا بستخدمها في حل المعادلات اللي احنا هنعتبرها. هنا عندي اللي احنا هنعتبرها زي ما احنا شايفين المعادلات. لو عندي معادلة فور اكزامبل زي اللي موجودة في الورق او في المحاضرات بتاعتنا، هنا هو بيقول لي فور اكزامبل 5x انا خلي بالك لاننا هنتنقل دلوقتي عشان انا هشتغل فيها بايدي علشان كل طالب يعرف ازاي احنا بنستخدمها. لو انا جيت قلت كده فور اكزامبل ال 5x ماينس 4y ايكوال 8 وبعدين x بلس 2y equal 6. This called a linear system. If I want to solve this system, I try to find the value of x and the value of y which achieved these equations. الفورما we changed this system to be the form the matrix equation coefficient matrix 5 1 minus 4 2. The matrix of variables you know x and y ونراعي الترتيب equal the matrix of constant 8 and 6. يبقى we changed two equations using a matrix one equation form of to find this by using a matrix without the inverse. ال first هنا الكوفيشنت 5 1 minus 4 2 وبعدين جنب منها 8 و6. then we use the properties of pivot reduction theorem to solve this system. Now, the first step اهو نعمل reduction او reducing the first column العمود ده. نعمل له reducing ازاي؟ ان انا اقول ده يساوي
لو قلت ان دي ار 1 ودي ار 2 يبقى انا عايز اعمل هنا نمبر A. اقول لك او ار 1 او الحاجة الجديدة اهي equal ار 1 سمول اللي هي الحالة الاصلية دي over 5 to change it to b 1. تعال نطبق هنا اهي الفيرست هتبقى 1 لما اقسم الفايف اهي الفايف الثانيه ماينس 4 اوفر 5 ماينس 4 اوفر 5 الاخيره 8 اوفر 5 يوم ينتج عندي هنا ار 1. طب نمبر بي I want to calculate R2. How I can change ال1 دي to be 0. لو قلت R2 equal R2 small minus the result of A. يبقى and deal with the elements with corresponding elements. 1 minus 1 here اهي 1 minus 1 هنا equal 0. طيب الثانية minus احنا قلنا هنا ايه minus 2 او الصف اللي من 2 دي minus 2 minus 2 اهي minus احنا قلنا بنغير اشارة المطروح minus minus يبقى هنا 2 ماينس ماينس 4 هنا ديفايدد 5 تبقى ديا 2.8 اور اهو هتبقى 28 يعني 2 كانها 10 على 5 يبقى هنا هو كانها 14 اوفر 5. وبعدين الثالثه عندي هتبقى اللي هي هنا اصلا 6 يبقى 6 ماينس 8 اوفر 5 6 مين 30 اوفر 5 يعني دي تبقى 22 اوفر 5 يديني هنا ار 2. Here we changed the first column in the coefficient matrix to be like the first column in the identity matrix. To complete the second step, انا هقول اهو reducing همشي نفس الحكايه reducing a the second column. لما اجي ابتدي اعمل له ريديوسنج السكند ابتدي بالعنصر اللي المفروض يبقى يساوي 1. How can I change 14 divided 5 to be 1؟ يبقى هنا هقول السكند عندي نمره ايه؟ ان ار 2 اللي انا هرجع لها الصغيره تاني هتساوي ار 2 اللي كانت في الخطوه اللي فاتت ملتبلاي 5 اوفر 14. تعالى هنا يديني ايه بقى الناتج هنا اهو يبقى هنا 0 وهنا 1 وهنا 5 اوفر 14. 5 هتروح مع 5 يبقى 22 على 14 يعني تبقى هنا 22 على 14. يعني عايز اقول ان الكلام ده مكتوب عندي هنا في الورق ومحسوب اكتر. فور اكزامبل لو جينا قلنا solving system using a matrix and inverse الاول format changing the linear equations to be matrix equation then اهي a linear system can be written as a matrix equation a multiply b for example هنا 5x minus 4y equal 8
اللي بعديها اكس بلس 2 واي ايكوال 6. This is the system. Add the equation. The first matrix, the matrix of coefficient. Multiply the matrix of variables. Equal the matrix or constant matrix. The first step. Second step. ان انا اعمل اهو. زي ما هتشوف. الكوفيشنت matrix variables الاولانية. اكتب جنب منها اي. يقول I will explain. The way for solving equations by matrix using the pivot reduction theorem directly during the conical form, and I will introduce these techniques by looking at the examples as follows. زي ما هو جاي منقل بيقول لي for example solve the equation 2x plus 3y equal 15 for x minus y equal 2. ده نيجي نشوف ال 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 how the first way or the first step by using inverse. يعني we have two methods. The first using the inverse. The second without the inverse. If I want to use the inverse. تقول suppose a multiply x equal b. From this equation, x equal b divided a. But if a matrix is a matrix and b matrix also is a matrix, we cannot divide matrices, but we can multiply by the inverse. For example, the two sides. نقدر نضرب في الطرفين. فيبقى الماتريكس ايكويشن اهي 2 4 3 minus 1 x y 15 2 or a multiply variables equal b. هنا then المقلوب الانفيرس of a minus 1 multiply a في الفاريبل هيديني الانفيرس. بضرب الطرفين في الانفيرس multiply a or 1 او الايدنتيتي الفاريبلز in the left side equal الانفيرس of a multiply b. نفس الكلام اللي احنا قلناه. We try to apply. This is the matrix equation. Then this example first step. ان انا بحط الفورمة بتاعتها. Matrix equation. اهي matrix equation اللي عندي. The second step. To find the formula of inverse as the previous example in finding inverse. اهي بحط الـ inverse of coefficient matrix و find او try to find the inverse. هنا we use the result of previous example. The third step the result is باخد الـ inverse اهو زي ما انا شايف الـ inverse left side contains from the matrix of variables equal the inverse multiply the matrix of constant. بنضرب زي ما الاسهم الخضراء باينه الجرين شيرز. يبقى هنا بنضرب الصف او صفوف الاولى في اعمده الثانيه. فلو ضربت الصف الاول في العمود بتاع الكونستانت يديني الفاليو اوف اكس. يبقى 1 over 14 multiply 15. In addition to 3 multiply 14 قصدي 3 divided 14 multiply 2 اهي 1 over 14 multiply 15 in addition to 3 over 14 multiply 2 the result 21 over 14 means the value of x 3 over 2 or 1.5. To find the second variable y. يبقى multiplying the second row in the inverse multiply the constant. 4 divided 14 multiply 15 in addition to 2 14 multiply 2 means minus here minus not positive.
اخر سطر ده ناقص ناقص 2 على 14 في 2 يبقى 60 ناقص 4 يبقى تساوي 56 over 14 means y equal 4. The second method without using inverse. The first step اللي هي matrix function اللي هي دي ال coefficient matrix multiply the variable matrix equal the constant. The second يبقى الفورما او ال pivot reduction form. ال coefficient اهي 2 4 3 1 3 minus 1 والسكند عندي هير 15 2. If I call the first row R1 and the second row R2 then here start with the first column by reducing the first column. I ask myself how can I change 2 at the first element to B1. يبقى R1 divided 2 يبقى 1 3 over 2 15 over 2 يديني capital R. طيب how can I remove 4 by the result of A. يبقى ده هيساوي R small 2 minus 4 R capital 2 يديني النتائج دي. يبقى هنا السكند او the reducing the second column beginning with the result of reducing the first column. I ask how can I change minus 7 to B1 because if I want to reduce any column I must begin with the key of reduction the key of pivot العنصر المحوري. Here I want to change minus 7 to B1 then by multiplying this row او second row by minus 1 over 7 the result 0 minus 7 minus 28 equal R2 then I try to move by this result the quantity 3 over 2 if I multiply 1 by 3 over 2 and subtracting okay equal 0 or multiply the result of A اللي هو 1 اللي هو instead of 7 by minus 3 over 2 and add it to the first column the first row okay then R1 equal the R capital 1 minus 3 over 2 multiply R2 بيديني النتيجة دي. يبقى احنا هنا خفضنا السكند كولم. Now we changed the original matrix to be identity. Then if we the result which replacement instead of constant is the value of variables. It means that x equal 3 over 2 and y equal 4. البروبلمز او التمارين اللي احنا بنحاول نحلها وزي ما قلت انا حلل هذه التمارين وهدي المركز الموقر نسخة منها. لو احنا قلبنا هنا الاولانية البروبلمز هنلاقي الفيرست find the product of A and B and B and A if A the identity B another matrix أو the square matrix. لو احنا ضربنا A في B و B في A هل يا ترى هيطلعوا زي بعض ولا لا؟ أنا هسيبك تضرب لأننا بنضرب صفوف الأولى في أعمدة الثانية. إزاي على خطوات؟ صفوف الأولى كله في العمود الأول يوم يديني تلات عناصر وبعدين أعمل ريبيتنج إعادة صفوف الأولى في العمود الثاني يديني تلات عناصر العمود الثاني وبعدين أعمل ريبيتنج صفوف الأولى في العمود الثالث. لو أنا عملت A في B وبعدين رجعت عملت B في A يبقى يديني المصفوفة.
انا كنت مجهز ليكم الحقيقه شويه تطبيقات، لكن وقت التسجيل لا يسمح، وبالتالي هنحاول نعمل تسجيل مره مستقله للتمارين المهمه في المحاضره الاولى والمحاضره الثانيه والمحاضره الثالثه. بالنسبه لدي انا عندي ثلاثه هم المسالتين مالتبلاينج، مساله هنا هو فايندينج ذا انفيرس، مساله سولفينج ذا فولوينج سيستمز، او فيها ثلاث متغيرات ومحلوله، وبعدين البراكتيكال كيسز تو اتشيف ذا ثيرد اوبجكتيف. هنا اهو ادي ا كومباني بن تو سولف ذس موديل فروم ذا بروبلمز ان ذا فيرست وي هاف تو تشينج ثيريتيكال فورم as it written now to mathematical form الى linear system. لو احنا شفنا الثانية برضو نفس الحكاية a theoretical practical case and to solve it we have to change the theoretical form to be mathematical form and solve the linear equations. The last practical case I and I solved all these problems in the applied solutions or the solutions of matrix, and I'll give the solutions to the Center of Open Education to send it to all students. وإلى اللقاء في المحاضرة القادمة.